Bêrîvana Asya û şiya Kosê Bêrîvan. Zara xwe da alî de verê ma. لا لا يعني وعي وعي لا لا زاروك وعي. ما هاش خد دبرنا او تتفرج يا سر بنايات Adam mı? بابا الحبيب. باقي دقائق يسيرة جت الخط. يلا يلا. مصطفى يا هضاني بيضة يا مصطفى يا Şekil G2 kete. Ahmet Ünvan yani. Ya kısmet ne daha değil işte. Profişik. Ama bas bas صدام يكفي بس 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 بريندار بو بريندار بو وايك بريندار بو هو بريندار بو بريندار بو خضر لكن ما أجل بكي أو ليش رأي؟ اه شو فايت امن امن شو؟